انتم ተከታተሉ ይመጣሉ ትረጋጉስ ዋናው ጤና እናችን ጓደኛዬን ልወስድብኝ እኔ ያየር ታመጣኝ ዛሬ እግዚአብሔር መረደ ቀጣይ ፕሮግራም አስቡበት እና ተጠንቀቁ 12 ሰዓት በኋላ ዝጉ በተለይ እንትን ያላችሁ ምናምን ታይ ሙዚቃውን ታዩ ከደቀም ሙዚቃውን ታዩ ይገራኛል ተጂ ስዊስ ሻማኔ ያለቀህ ደም ተጠቀምሽ ከንተ ተማሪ እሱ ጉድ ማለት ነው اسمون دانيال سكين أسوين أتي تمني قاسمي أنا إذا كنت أنا بمارس المارس نجوا سجني من كتر ندم مش عارفة كذا اللي دفعت سعره بس سويت جالس يتابع بعد استي بس يعني اليوم ما شاء الله انا كان من الصوت جالس تابع درك بيجامه درس بيجامه درس من بيجامه تابع درك جالس أنا استمتعت يلا نجري أكشن. ده ما أنا فيديو بس كده مرة. يلا جواز. نتفرج بس. ستين أنت ولا زوج سنتين سنتين ما دام لزقام. ጋይስ እናማ ስላችሁ ማለት ነው ያው ዛሬ ደስተኛ ነኝ ያልኩበት ምክንያት በጣም